اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب هستید همه شما؟ بله آقا. بله خوبی. کائنات فاطمه هستی؟ بله آقا. سلام، خوب هستی شما؟ بله سلام. خانواده شما خوب هستن؟ آنها خوبی. خوش میگذره؟ بله زندگی خوش میگذره. شب شما بخیر. شب شما هم بخیر. دیروز چیزی گفتم به شما؟ بله دیشب به شما چیزی گفتم؟ متوجه شدی چی گفتم؟ نه. بله نگاه کنید. بله. من به شما الان گفتم دیشب به شما چیزی گفتم، یعنی کل میں نے آپ کو کچھ بتایا تھا. بله دیشب به شما چیزی به شما گفتم، یعنی کل میں نے آپ کو کچھ کل رات آپ سے کچھ کہا تھا میں نے. بله بله چی گفته بودم؟ شما هم بله شما هم صحبت کنید. چی گفته بودم؟ یعنی کیا کہا تھا؟ من گفته بودم من تنها از شما سوال میکنم، من تنها از شما میپرسم، میں اکیلا آپ سے پوچھتا ہوں. شما چیزی یعنی شما صحبت نمی کنی، شما هم حرف بزنید. شما اگر میخواهی زبان فارسی یاد بگیری شما هم دیگه حرف بزنید، آپ بھی بات کیجئے. خوب شما بفرمایید شام خوردی شما؟ بله خوردم. شام چه خوردی شما؟ من دال روٹی. عدس و نان خوردم. من عدس و نان خوردم. شما غذا پختی؟ بله من غذا. بله شما هر روز غذا میپزی؟ من هر روز غذا میپزم، نان نمیپزم. بله اما نان نمیپزم. نان نمیپزی؟ نه. شما دوست نداری نان بپزی؟ نه دوست چرا؟ ندارم. شما دوست نداری نان بپزی؟ بپزی یعنی شما دوست نداری نان بپزی؟ آپ کو روٹی پکانا پسند نہیں ہے؟ نه من دوست دارم. من دوست ندارم. من دوست دیکھیے کبھی بھی جو پازیٹیو اور نگیٹیو ہوتا ہے وہ فیل ہوتا ہے. نہ دوست دارم نہ کہیے، نہ دوست دارم، دوست نہ دارم یہاں پہ لگائیے نون فیل کو پر. شما دوست نہ داری نان میں پسی، آپ روٹی پکانا پسند نہیں ہے آپ کو؟ دوست ندارم. دوست نہ دارم. شما هیچ وقت نان نمیپزی؟ من بله هیچ وقت یعنی کبھی بھی؟ من هیچ وقت نان نمیپزم. یعنی شما کبھی بھی روٹی نہیں پکاتی؟ کبھی بھی روٹی نہیں پکاتی؟ شما هیچ وقت نان نمیپزی؟ بله من هیچ وقت نان نمیپزم. یعنی هیچ وقت نہ پختی شما؟ نه من نہ پختی یعنی نہیں بناتی. نہیں نمیپزی یعنی نہیں بناتی، اور نہ پختی یعنی فاسٹ والا نہیں بنائی. کبھی نہیں پکایا آپ نے روٹی؟ کبھی نہیں پکائی؟ من پختم. بله بگو قبلا من نان پختم ولی دوست ندارم نان بپزم. ولی دوست ندارم. یا اما یا ولی یعنی
لیکن لیکن بله من قبلا نان پختم من قبلا نان پختم ولی من دوست ندارم نان بپزم بھلے متوجہ شدید؟ بھلے آقا بھلے من قبلا نان پختم میں نے پہلے روٹی پکائی ہے من قبلا نان پختم میں نے پہلے روٹی پکائی ہے قبلا یعنی اس سے پہلے من قبلا نان پختم میں نے پہلے روٹی پکائی ہے ٹھیک ہے اما یا ولی من دوست ندارم نان میں پزم مجھے پسند نہیں ہے روٹی پکانا می دونم چرا دوست نداری کیونکہ روٹی بنانا تھوڑا سا محنت لگتی ہے پہلے سالن میں تو ٹہل کے بن جاتا ہے نہیں روٹی پکانا واقعا سخت ہے خیلی خوب بله شما بفرمایید آل زهرا شما خوب هستی؟ بله آقا من خوبم شما خوبی؟ منم خوب هستم ممنون خانواده شما خوب هستن؟ آنها خوبند شب شما بخیر شب شما هم بخیر بله شما بفرمایید شما شام خوردی؟ الان نخوردم آقا شما نان میپزی؟ نه من غذا نمیپزم اصلا غذا نمیپزی هیچ وقت غذا نپختی؟ بله شما هیچ وقت غذا نپختی؟ نه من هیچ نه غذا میپزم نه شما هیچ وقت غذا نپختی یعنی آپ کبھی کھانا نہیں بناتی نہیں می پزی نہیں پوچھا ہے میں نے اس لیے کہہ رہا ہوں کہ فعل پہ دھیان دیجیے آپ لوگ فعل پہ دھیان نہیں دیتے ہیں آپ فعل پہ دھیان دیجیے ماضی ہے یہ می پزی نہیں پوچھ رہا شما ہیچ وقت غذا نہیں پزی آپ کبھی بھی کھانا نہیں پکاتی ہیں میں یہ نہیں پوچھ رہا شما ہیچ وقت غذا نہ پختی آپ نے کبھی بھی کھانا نہیں پکایا یہ ہے فعل پہ دھیان دیکھیے فعل پہ معنی فعل پہ دھیان دے کے شما هیچ وقت غذا نپختی نه من هیچ وقت غذا نپختم شما نان هم نپختی بله آقا شما نان هم نپختی بله من نان هم پختم نان هم میں نے کیا سوال کیا شما آپ روٹی بھی نہیں پکاتی بله نہیں پکائی شما نان هم نپختی آپ نے روٹی بھی نہیں پکائی چرا نان ہم پختی چرا من نہ ہم مت کہیے نان ہم پختم کا مطلب یہ ہے کہ کھانا بھی بناتی ہوں روٹی بھی بناتی ہوں بات آپ نے کہہ چکی من غذا ہیچ وقت غذا نہیں پزم شما نان ہم نے نہ پختی میں نے پوچھا آپ نے شما غذا نہ ہیچ وقت غذا نہ پختی آپ نے کبھی بھی کھانا نہیں پکایا نہ من ہیچ وقت غذا نہ پختم شما نان ہم نہ پختی روٹی بھی نہیں پکائی کھانا تو پکایا نہیں روٹی بھی نہیں پکائی تو آخری چرا من نان پختم روٹی پکائی ہے روٹی من نان پختم روٹی پکائی ہے خوب متوجہ شدید بله آقا بله خوب بیاین یکم بله خوب داری شکار میکنی شما بله خوب تحسین فاطمه سلام شما خوب هستید وعلیکم السلام ولی من خوبم شما خوبی منم خوب هستم ممنون خانواده شما خوب هستن ولی آنها خوبن خانواده شما چی خبر است آنها هم خوب هستند شما بفرمایید زندگی در روستا شما درس خواندید ولی من درس خواندم بخوانید درس زندگی در روستا بخوانید ولی شام خوردی زندگی شما در روستا شام خوردی بلی شما نه الان نخوردم شما ساعت چند شما هر شب ساعت چند شام میخوری من هر شب ساعت 10 شام میخورم خیلی خوب چه کسی غذا میپزد در خانه شما در خانه شما در چه خانه من کسی مادرم غذا میپزد خیلی خوب زندگی در روستا بخوانید ولی
زندگی در روستا گاؤں میں زندگی. محمد و خانوادهش در روستا زندگی می کنند. محمد اور اس کے گھر والے گاؤں میں زندگی گزارتے ہیں. آنها زندگی کردن در روستا را دوست دارند. اور وہ سب گاؤں میں زندگی گزارنا بہت پسند کرتے ہیں. روستائی آنها نزدیک جنگل است. ان کا گاؤں نزدیک ہے، جنگل کے نزدیک جنگل است. بلے ان جنگل کا کے، گاؤں جنگل کے جنگل نزدیک ہے. نزدیک ہے. جی. محمد دو برادر و یک خواہر دارد. محمد دو بھائی اور ایک بہن رکھتا ہے. او و برادر کوچکش مہدی ہر روز با دو چہرے به مدرسے میں روند. وہ اور اس کا چھوٹا بھائی مہدی ڈیلی سائیکل سے مدرسے جاتے. وہ ساعت 12 ظہر باہم ظہر، بخانه می ظہر باہم بخانه می آیند اور 12 بجے ظہر ساتھ میں گھر واپس آتے ہیں. خانه آن بھلے ساعت 12 ظہر یعنی دوپہر کے 12 بلے بجے، ظہر کے 12 بجے، ساعت 12 ظہر یعنی 12 ظہر کے 12 بجے. 12 بجے بھلے 12 نون. بله 12 نون با هم ایک ساتھ به خانه می آیند. بله خیلی خوب، بفرمایید. خانه آنها بزرگ است. ان کا گھر بہت بڑا ہے. در حیات خانهشان درخت های میوه. ان کے گھر میں ان کے گھر کے صحن میں درخت ہائی بہت سارے مطلب درخت ہے. درخت های میوے میوه، درخت های میوه. بلے پھل کے درخت ہیں. گلہائی رنگا رنگ رنگ برنگے پھول ہیں. بوقلمون ٹرکش برڈ اردک ڈک مرغ مرغی خروس مرغا ودہ جوجے زیبا وجود دولت اور 10 چوزے کے بہت خوبصورت بچے نہ ہیں. بچے نہیں، ده جوجه زیبا. جی جوجه زیبا صفت موصوف ہے، دو کو ایک کیا گیا ہے. جوجی یہ زیبا بلی بله وجود دارد. جوجه زیبا یعنی خوبصورت، 10 خوبصورت چوزے موجود بلے ہیں. بله خوبصورت چوزے موجود ہیں. بله بلے بیشتر مردم روستا کشاورز و دامدارند. کئی لوگ نہ بیشتر بلے مردم روستا، گاؤں کے اکثر لوگ. بیشتر مردم بلے روستا یعنی گاؤں کے اکثر گاؤں کے لوگ. اکثر لوگ کسان یا اور دامدارن جو رکھتے بھلے ہیں بھیڑ جانور. بکری پالنے والے، بھلے جانور رکھنے والے ہوتے ہیں. دامدارن یعنی کئی دامدار ہستند. دامدارند بلی بھلے ہوتے ہیں. پدر محمد ہم کشاورز است. محمد کے پاپا بھی کسان ہیں. او یک باغ کوچی کو یک مزرعہ بزرگ گندم و بزرگ ضرورت دارد. وہ ایک چھوٹا باغ اور ایک کھیت بزرگ بڑا کھیت بڑا کھیت کس کا؟ گندم اور بھٹے کا مزرعہ. رکھتے ہیں. بھلے مزرعہ بزرگ گندم و ذرت، بھٹا اور بلے گیہوں کا بڑا کھیت رکھتے ہیں. بڑا کھیت رکھتے ہیں. او ہر روز صبح برائے کار کردن بے مزرعہ و باغش می رود. وہ ڈیلی صبح کام کرنے کے لیے کھیت اور باغ کھیت کام میں کرنے کے لیے. جاتے ہیں. یعنی وہ او ہر غروب روز پانی نگاہ میں کنی، آئے او ہر روز اور صبح سورج ڈوبنے ڈھلتے پر ہی گھر گھر آ آتا جاتے ہیں. ہے. بھلے بلے بھلے بخانی. مادر محمد خاندار است. محمد کے پاپا ممی ممی مادر محمد خاندار است یعنی صدای شما قطع شد. آقا ببخشید. بھلے بلے بخانی. مادر محمد خاندار است. محمد کی ممی ہاؤس لیڈی ہیں. وہ خواہرش زہرا خیاط است اور اس کی بہن زہرا ٹیلر ہے. وہ برائے خانمهای روستا و لباس های زیبا می دوزد اور وہ گاؤں کی لیڈی کے لیے بہت خوبصورت لباس سیتی ہیں. محمد خوبصورت یہ لباس ہے. برادر بزرگ ہم دولت. محمد ایک بڑا بھائی بھی رکھتا ہے. برادر بزرگش اس کا بڑا بھائی جوہر جواد بلے آقا جواد شہر زندگی میں در کند. شهر وہ شہر میں زندگی میکند. گزارتا ہے. وہ نقاش است. وہ پینٹر ہے. و در و دیوار خانہا در و ادارے دیوار مدرسہ خانه، در وغیرہ و دیوار خانه اداره ها مدرسه ها وغیره را رنگ میزند. رنگ میں زند بلے اور وہ در و دیوار پر کس کے؟ اور در و دیوار دروازے خانه ها، در و دیوار خانه ها یعنی بلی آقا بہت شور ہے یہاں. بله مشغول هستی؟ بلی خیلی خوب، اشکالی ندارد.
میخانید جو تمام کنید و با کسی دیگر صحبت میکنیم. او و در و دیوار خانہ ادارہ مدرسہ، وہ اسکول آفیسز گھروں کی در و دیوار پر رنگ میزنات پینٹ کرتا ہے. رنگ کرتا ہے. بلی محمد اور مہدی علاوہ بر درس خواندن. محمد اور مہدی اس کے علاوہ درس پڑھتے ہیں. محمد و مہدی علاوہ بر درس خواندن. محمد اور مہدی درس پڑھنے کے علاوہ بر درس خواندن، درس پڑھنے کے علاوہ درس پڑھتے ہیں. نہیں، محمد و مہدی علاوہ بر درس خواندن. محمد اور مہدی درس پڑھنے کے علاوہ گاہی میں مزرعے و باغ می روند. بلی محمد مہدی علاوہ بر درس خواندن. محمد مہدی درس پڑھنے کے علاوہ گاہی بے مزرعے باغ می رود. کبھی کھیت میں باغ میں جاتے ہیں. وہ بے پدرشان کمک میکنن، اور اپنے پاپا کی ہیلپ کرتے ہیں. احسن، خیلی خوب. سبھی کے سلام. شما خوب هستید؟ سلام. ولی منم خوبم. خانواده شما خوب هستند؟ آنها خوبند. چه کار میکنی؟ الان من نشستم. شما شام خوردی؟ ولی من شام خوردم. شما هر روز ساعت چند شام میخوری؟ من هر روز بعد از مغرب ساعت 7 شام میخورم. خیلی خوب. خانواده شما چه خبر؟ ولی الحمدلله. بله. شما بفرمایید زندگی در روستا درس خواندی شما؟ بله. بله بخوانید. زندگی در روستا، گاؤں میں زندگی. محمد و خانواده‌اش در روستا زندگی میکنند. محمد اس کی فیملی کے ساتھ گاؤں میں زندگی گزارتا ہے. آنها زندگی کردن محمد و خانواده‌اش، محمد اور اس کی فیملی در روستا زندگی میکنند، گاؤں میں رہتے ہیں. آنها زندگی کردن در روستا راہ دوست دارن. وہ لوگ گاؤں زندگی میں رہنا پسند کرتے کردن نہیں، آنها زندگی کردن در روستا دوست دارن. وہ لوگ گاؤں میں رہنا پسند کرتے ہیں. روستای آنها نزدیک جنگل است. ان کا گاؤں جنگل سے قریب ہے. محمد دو برادر، وہ ایک خواہر دارد. محمد 2 بھائی اور ایک بہن رکھتا ہے. او وہ برادر کوچکش مہدی ہر روز بدو چرخے بے مدرسے می روند. وہ اور ان کے چھوٹے بھائی ہر روز سائیکل سے مدرسے جاتے ہیں. نہیں، وہ برادر کوچکش مہدی، چھوٹا بھائی مہدی بلے، اور ان کے چھوٹے بھائی بلے ہر روز سائیکل پر مدرسے جاتے ہیں. وساعت 12 ظہر باہم بے خانے می آیند، اور ظہر آفٹرنون 12 بجے تک گھر واپس آتے ہیں. ساعت 12 ظہر یعنی نون 12 بجے باہم بے خانے می آیند. ایک ساتھ باہم گھر آتے ہیں ایک ساتھ. بلے گھر آتے. آنها بزرگ است. ان کا گھر بڑا ہے. در حیات خانهشان درختهای میوه، گلهای رنگارنگ، بو قلمون، اردک، مرغ، خروس و ده جوجه‌ای زیبا وجود دارد. ان کے گھر کے سین میں پھلوں کے درخت، رنگ برنگے پھول، ترکیبات اور ڈک، مرغی، مرغا، وہ خوبصورت چوزے موجود ہیں. 10 جوجہ زیبا، 10 خوبصورت چوزے وجود دارد موجود ہیں. بیشتر مردم روستا کشاورز و جام دارند. گاؤں کے اکثر لوگ غلہ بانی اور کسان رکھتے ہیں. پدر محمد ہم کشاور بلے کسان ہیں. پدر محمد ہم کشاورز است. محمد کے پاپا بھی کسان ہیں. او یک باغ کوچک و یک مزرعه بزرگ گندم و ذرت دارد. وہ ایک چھوٹا سا باغ اور ایک بڑا کھیت گیہوں اور بھٹے کا رکھتے ہیں. وہ ہر روز صبح برائے کار کردن بے مزرعه و باغش می رود. وہ ہر روز صبح کام کرنے کے لیے کھیت اور باغ جاتے ہیں. اپنے باغ اور کھیت میں کام کرنے کے لیے میراواٹ جاتے ہیں. وہ غروب بے خانے میں آیت اور مغرب تک گھر آتے ہیں. مغرب میں غروب کے وقت گھر آتے ہیں.
مادر محمد خاندار است، محمد کی ممی ہاؤس لیڈی ہے، وہ خواہر زہرا خیاط است اور ان کی بہن زہرا ٹیلر ہے۔ او برائے خانم ہائے روستا لباس خانم ہائے روستا لباس ہائی زیبا می دوزد، اور وہ گاؤں کی لیڈیز کے لیے خوبصورت کپڑے سیتی ہے۔ محمد یک برادر بزرگ ہم دارد، محمد ایک بڑا بھائی بھی رکھتے ہیں۔ برادر بزرگش ان کا بڑا بھائی جواد در شہر زندگی می کند، ان کا بڑا بھائی جواد سٹی میں شہر میں رہتا ہے۔ او نقاش است، وہ پینٹر ہے۔ وہ در دیوار خانہ وہ در و دیوار خانہ ادارہ مدرسہ وغیرہ را رنگ می زند، وہ گھر کی دیوار گھر نہیں، گھر، اور آفیسز، اسکولز کی دیواروں کی، در اور دیواروں کو، دروازے اور دیواروں کو پینٹ کرتا ہے۔ محمد و مہدی علاوہ بر درس خواندن، محمد اور مہدی درس پڑھنے کے علاوہ گاہی بے مزرعے و باغ می روند، کبھی کھیت اور باغ میں و بے پدرشان باغ می روان، باغ میں اور کھیت میں جاتے ہیں، وہ بے پدرشان کو مکمی کنا مدد کرتے ہیں۔ احسن، خیلی خوب۔ خوب سکینه سلام شما خوب هستید؟ بله خوب سکینه، بله. شباب فاطمه سلام شما خوب هستید؟ سلام، من خوبم، شما خوبید؟ منم خوب هستم، ممنون. خانواده شما خوب هستند؟ هم خوبم. شام خوردی شما؟ بله، من شام خوردم. زندگی در روستا درس خواندی شما؟ بله آقا، بخوانید. 2-3 لائن پڑھیں. زندگی در روستا بخوانید. محمد و خانواده در روستا زندگی میں کنند، محمد اور اس کی فیملی گاؤں میں رہتی ہے، زندگی رہتی ہیں، ٹھیک ہے، مطلب گزارتی ہے. بله بخوانید. آنها میری اسکرین ٹوٹی ہے، آگا دکھ نہیں رہا. اور آنها کے بعد کیا ہے؟ آنها زندگی زندگی کردن در روستا را دوست دارن. دوستا را دوست دارن، وہ لوگ گاؤں میں رہنا پسند کرتے ہیں. روستای آنها نزدیک جنگل است، ان کا گاؤں روستای ان کا گاؤں جنگل سے نزدیک ہے. محمد 2 برادر و یک خواہر دارد، محمد 2 بھائی اور ایک بہن رکھتا ہے. او و برادر کوچکش اور اس کا بھائی مہدی ہر روز با دوچرخے به مدرسے می روند. وہ اس کا بھائی مہدی روز سائیکل سے مدرسے جاتا ہے. برادر کوچکش مہدی، وہ اور اس کا چھوٹا بھائی مہدی سائیکل سے روزانہ مدرسے جاتے ہیں. مدرسے و ساعت 12 ظہر باہم به خانه می آیند. اور دوپہر 12 بجے وہ ایک ساتھ ظہر کے 12 بجے گھر آتے ہیں. گھر آتے ہیں. خانہ آنها بزرگ است، ان کا گھر بڑا ہے. در حیات خانہ شان درختهای میوه گلهای رنگارنگ بوقلمون، اردک، مرغ، خروس و ده جوجه زیبایی وجود دارد. ان کے گھر کے آنگن میں پھلوں کے درخت، پھل کے درخت ہیں، رنگ برنگے پھول، مرغی، بوقلمون یعنی ٹرکی برڈ، مرغ، مرغی اور مرغا خوبصورت
चूजे 10 खूबसूरत जूजे, 10 खूबसूरत चूजे 10 चूजे हैं भले, भले। रखते हैं वो। जी जी भले, بیشتر مردم روستای کشاورز و دامدارند भले, گاؤں کے لوگ زیادہ تر भले, کسان ہیں भले, پدر محمد ہم کشاورز است پدر محمد یعنی محمد کے والد بھی کسان ہیں او یک باغ کوچک و یک مرغی مزرعه بزرگ گندم و ذرت دارد भले, وہ ایک باغ چھوٹا باغ اور ایک مزرعے یعنی وہ کھلیان भले। खेत بڑا यानी کھیت वो एक گندم छोटा کا एक اور छोटा بھٹے کا رکھتے बाग, ہیں एक छोटा बाग और एक बड़ा खेत गेहूं और भुट्टे का रखते हैं। او ہر روز صبح برای کار کردن به مزرعه و باغش می رود وہ ہر روز صبح کام صبح کرنے کے لیے खेत کھیت میں अपने खेत और बाग में काम करने के लिए جاتے ہیں آغا میری آواز کلیئر نہیں جاتی کیا अभी क्लियर आ रही है। غروب به خانه می آید اور مغرب میں گھر آتے ہیں احسن خیلی خوب خیلی خوب کی کسی دیگر بخامی خانه کی میخانه سکینه سلام شما خوب هستید نوزهد سلام جی سلام و علیک السلام خوب هستی شما خوبم شما خوبی منم خوب هستم ممنون خوب خانواده شما خوب هستن بله آنا خوبن خانواده شما چه خبر آنها هم خوب هستم شام خوردی شما شما ساعت چند شام میخوری ساعت 10 شام میخورم هر روز شما ساعت 10 شام میخوری خب شما این درس خواندی بله بگو بله بله خواندم بخوانید از اینجا شما بخوانید مادر محمد خانه دار است محمد کی ممی ہاؤس وائف ہے و خارش زہرا خیاط است اور بہن زہرا جو ہیں وہ ٹیلر ہیں او برائے خانم ہائے روستا لباس ہائے زیبا می دوزد وہ گاؤں کی عورتوں کے لیے کپڑے سلتی ہیں خوبصورت لباس ہے زیبا محمد ایک برادر بزرگ ہم دارد محمد ایک بڑا بھائی بھی رکھتا ہے برادر بزرگش جواد در شہر زندگی می کند اور ان کا بڑا بھائی شہر میں زندگی ان گزارتے کا ہیں بڑا بھائی جواد در شهر زندگی میکنه ببخشید آقا بله بله بفرمایید چیزی میخوایی بگی شباب فاطمه آقا ہم کل کلاس کریں گے اشکالی ندارد خوب نوزاد بخوانی جواد در شہر زندگی میکنه ان کا بڑا بھائی جواد شہر میں رہتا ہے وہ نقاش است وہ پینٹر ہیں ودر و دیوار خانے ہاں ادارے ہاں مدرسے ہاں وغیرہ وغیرہ رنگ می زند اور وہ خانے کی دیوار گھر کی دیواروں پر اور ادارے مطلب اس جگہ مدرسے سب کی دیوار ادارے یعنی آفیسز ادارے یعنی آفس ادارے ہاں آفیسز مدرسے ہاں اسکولز آفیسز اور گھروں کی در و دیوار پر رنگ میزند یعنی بلے پینٹ کرتے ہیں احسان بلے بخانی محمد و مہدی علاوہ بردرس خاندان محمد مہدی درس کے علاوہ محمد اور مہدی دونوں بھائی ہیں نا محمد اور مہدی برادر کوشکش مہدی محمد اور مہدی بردرس خاندان درس کے علاوہ گاہی بے مزرعے و باغ می روان کبھی اس کے علاوہ وہ باغ میں بھی جاتے ہیں اپنے مزرعے و باغ می روان کھیت اور باغ میں جاتے ہیں وہ بے پدرشان اور اپنے پاپا کی مدد کرتے ہیں آسان ببین نگاہ کنید محمد این محمد ہے محمد و برادر کوچکش مہدی نگاہ می کنید ہمیں یہ شما نگاہ می کنید بلے
ایک کا جواب آیا، باقی کو آواز نہیں آ رہی؟ زہرا ذیشان، آل زہرا، گل زہرا، کائنات فاطمے، سیدہ فرحین، نگامی کنی تصویر دیکھیے، محمد اور اس کی فیملی گاؤں میں رہتی ہے، اور اس کی فیملی جنگل کے پاس ہے، اس کے پاپا کا ایک چھوٹا کھیت ہے اور چھوٹا باغ ہے، ایک بڑا کھیت ہے، کس کا؟ بھٹو کا اور گیہوں کا، بھٹے توڑ کے یہ لے جا رہا، دیکھیے ٹھیک ہے۔ اور کیا دیکھا؟ او و برادر کوچکش مہدی، یعنی کون؟ او یعنی محمد اور اس کا چھوٹا بھائی مہدی، ہر روز بادو چرخے، نگامی کنی، سائیکل سے بے مدرسے مدرسے جاتے ہیں، ٹھیک ہے۔ خواہر محمد، وہ یہ خواہرم دارد، وہ برائے خانم ہے، وہ خیاط داست، نگامی کنی، اس کی بہن ٹیلر ہے، برائے خانم ہے روستا لباس ہے زیبا می دوزد، مادر او خاندار است، اس کی ممی ہاؤس لیڈی ہیں، اس کے گھر کے صحن میں رنگ برنگے پھول، 10 جوجے، 1 2 3 4 5 6 7 8 9 10 چوزے، اردک بطخ، خروس مرغا، مور، اردک، بوقلمون وجود دارد، یہ ایک برادر بزرگ ہم دارد، وہ ایک بڑا بھائی بھی رکھتا ہے، وہ در شہر زندگی میں کند، وہ شہر میں رہتا ہے اور کیا کرتا ہے؟ آفس، مدرسے، اسکول اور گھروں کی دیواروں پر پینٹ کرتا ہے، نقاش ہے، پینٹر ہے۔ نگامی کنی، تصویروں سے سمجھ میں آ گیا؟ بھلے آقا، تصویروں سے بھی درس سمجھ میں آیا؟ بھلے 10 چوزے گن لیے، کم تو نظر نہیں آ رہے؟ میں تو 7 ہی دکھ رہے ہیں۔ بھلے ابھی گناتا ہوں، پھر سے گنیے۔ بات دقت نگاہ 10 کن، چوزے آگا، غور سے سوچئے، 3 ہے یہ۔ 10، ہاں بھلے دہ بھلے، خوب سے، ان سے، 1 2 سے، 4 4 5 5 6 6 7 7 8 8 9 9 10واں کہاں گیا؟ ان دیکھ ادھر سے کے بازو میں، نہیں بھلے دہ جوجے زیبا، کجاست؟ دہ دو جوجے زیبا، بے نگاہ کوئی، دہ جوجے زیبا، 10 خوبصورت چوزے موجود ہست۔ متوجہ شدید ہمیں یہ شما؟ سیدہ فرحین سلام، شما خوب ہستید؟ بھلے آگا خوب ہستی، خوب ہستم، میں تو ٹھیک ہوں، آپ بتائیے، من خوب ہستم، اپنے بارے میں بتائیے۔ بھلے من خوبم آگا، خانواده شما خوب هستن؟ بھلے آنها خوب هستی۔ شما غائب بودی، کجا بودی شما؟ اب آگا ہم نہیں آ پائے تھے کچھ وجہ سے، اس لیے مشغول بودی؟ جی آگا۔ نہ دیکھو فارسی سے صحبت کنید، بھلے آگا، مشغول بودم، فارسی صحبت کنید، فرحین بھلے آگا، بله فارسی صحبت کنید. خب درس خواندی؟ این درس خواندی شما؟ بھلے آگا، بخوانید. میخوانی؟ میخوانم. بله بخوانید. از اینجا بخوانید، زود بخوانید که آگے پڑھیں پھر. میخوانی؟ آگا مگر تھوڑا بہت ہم نے اچھے سے اشکالی ریاض ندارد، نہیں آپ کیا۔ غور سے سنیے گا، غور سے سنیے گا. زہرا ذیشان پڑھیں گی. زہرا ذیشان سلام، شما خوب هستید؟ بھلے آگا۔ سلام سلام آقا. وعلیکم بله السلام. خوبم، شما خوب؟ بخوانید، بله تون بخوانید. بسم الله الرحمن الرحیم. محمد و خانواده‌اش در روستا زندگی می‌کند. آنها نہیں اتنا زندگی تھوڑا ترجمہ کیجئے، نہیں تو ترجمہ غلط ہو جائے گا، ورڈ مس ہو جائیں گے. محمد و خانواده‌اش در روستا زندگی در میکنند. روستا زندگی می‌کند. وہ لوگ محمد و محمد کے خانواده گاؤں گاؤں میں میں رہتے زندگی ہیں، کرتے گاؤں میں رہتے ہیں. گاؤں زندگی میں میکنند یعنی زندگی رہتے ہیں. محمد اور اس کی فیملی گاؤں میں رہتی ہیں. گاؤں میں رہتے ہیں. آنها زندگی کردن زندگی کردن در روستارا دوست در دارن. روستاها دوست روستارا دوست دارد. دارن. وہ لوگ گاؤں کو گاؤں میں رہنے کو پسند کرتے ہیں. پسند کرتے ہیں. فرحین آل زہرا گل زہرا غور سے سنتی رہیے گا. آنها زندگی کردن در روستارا دوست دارن، وہ گاؤں میں رہنے کو پسند کرتے ہیں. پسند کرتے بخوانی. ہیں.
روستها آنها روستای آنها نزدیک جنگل است. نزدیکی جنگل است. بله. روستای آنها روستای آنها، روستا یعنی گاؤں، روستای آنها یعنی ان کا گاؤں جنگل نزدیک جنگل است. جنگل کے جنگل کے نزدیک ہے، جنگل کے نزدیک ہے. بله بخوانید. بله محمد در برادر و یک خواهر دارد. محمد ایک برادر و ایک خواهر رکھتا ہے. دو بھائی نہیں نا محمد دو برادر اور ایک خواہر دارد. محمد دو بھائی اور ایک بہن رکھتا ہے، یعنی اس کے دو بھائی اور ایک بہن ہیں. او و برادر کوچک مہدی ہر روز بله ہر روز در او و برادر کوچکش مہدی، وہ یعنی کون؟ محمد. و برادر کوچکش مہدی اور اس کو چھوٹا بھائی مہدی ہر روز روزانہ بادو چرخے یعنی سائیکل سے، دو چرخے یعنی سائیکل، بادو چرخے یعنی سائیکل سے، بے مدرسے میروان مدرسے جاتے ہیں. ساعت 12 ظہر با ہم با خانواده بے خانے می آیان، خانے میں آیاد. اور 12 بجے ظہر کے 12 بجے ایک ساتھ بے خانے میں آیان وہ گھر آتے ہیں، وہ گھر آتے ہیں. بلے بے خانی خانہ آنہا کسی می خانه آل زهرا گل زهرا شما می خانی از اینجا؟ بله آقا. زود بخوانید پس. بسم الله الرحمن الرحیم. خانہ آنہا بزرگ است، ان کا گھر بڑا ہے. در حیات خانہ شان درخت ہائے میوے. تھوڑا کر کے بھی ترجمہ کریں تو چلے گا. در حیات خانہ شان، در حیات خانہ شان، خانہ یعنی گھر، خانہ شان ان کا گھر، ان کے گھر کے صحن میں میوے پھلوں کے درخت، میوے کے درخت، گلہائے رنگ صفت موصوف ہے. گلہائے رنگ برنگے پھول، رنگ برنگے پھول، بقلمون یعنی ترکی برڈ کو بولتے ہیں. ٹرکی برڈ جانتی ہیں؟ ٹرکی برڈ اسے کہتے ہیں. بقلمون دیکھیے جو ہے یہ دیکھیے کبھی؟ جی آقا دیکھیے. اسے ٹرکی برڈ بولتے ہیں. ترکی بلے بقلمون یعنی ٹرکی برڈ. اردک ابھی میں کہہ رہا ہوں اردک 3-4 بار پڑھ چکے. اردک یعنی مرغ، بطخ مرغ یعنی مرغی. خروس یعنی خروس یعنی مرغا. مرغ یعنی مرغی، خروس یعنی مرغا. دہ جوجے زیبا 10 چوجے بہت خوبصورت سے چوجے ان کے گھر موجود ہیں. بسم اللہ الرحمن الرحیم. بیشتر مردم روستا کشاورز و دامدارن. یہ دامدارن کیا ہے پتہ ہے؟ دامدار ہستند. ہستن کا بدل یاد ہے؟ ہستن ہستی کا بدل وہی ہے. بیشتر مردم روستا کشاورز و دامدارن یعنی گاؤں کے اکثر لوگ کسان اور گلےبان. پدر محمد ہم کشاورز است. محمد کے پاپا بھی کسان ہیں. او یک باغ کوچک و یک مرغے بزرگ مزرعه باغ. آقا بله و یک مزرعه بزرگ گندم و ذرت دارند. بله آقا. وہ ایک چھوٹا اور ایک بڑا کھیت گائے کا
गेहूं और भुट्टे का, एक भुट्टे बड़ा का ये रखते भुट्टे गेहूं का रखते हैं। वो हर रोज सुबह बराए कारकर्दन, वो हर बेमज़रए रोज व बागश, हर रोज सुबह, वो रोजाना सुबह, बराए कार करदन बेमज़रए व बागश, अपने खेत और बाग में काम करने के लिए, मीरावाद रखते हैं व गुरूब खाने में आयत, और शाम को आफ्ताब गुरूब के वक्त घर आते घर हैं। आते हैं। ahsant। कसी दीगर मंद कोई और रहा पढ़ने से? भले ये मैं पढ़ देता हूँ बचा हुआ, फिर से मैं शुरू से मैं पढ़ रहा हूँ, आप लोग सबके सब गौर से सुनेंगे। आवाज आ रही है मेरी आप लोगों को? भले जवाब तो दे दिया कीजिए। भले यार। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। जिंदगी दर रोस्ता, जिंदगी, देखिए इबारत, किसी भी जबान की इबारत पढ़ना सबसे अहम होता है, उसके बाद ट्रांसलेट। तो इबारत पढ़ना का सलीका, मुजाफ मुजाफिल सिफत मौसूफ अच्छी प्रैक्टिस कीजिए, क्योंकि फारसी में इसका बहुत इस्तेमाल है। जिंदगी दर रोस्ता, गाँव में जिंदगी, या गाँव, जिंदगी दर रोस्ता यानी लाइफ इन विलेज, लाइफ इन विलेज, गाँव की जिंदगी। मोहम्मद खान वाले आश, मोहम्मद और उसकी फैमिली दर रोस्ता जिंदगी में कुनान, गाँव में रहते हैं। आन्हा जिंदगी करदन दब रोस्तारा दूस्तारान, वो गाँव में रहने को पसंद करते हैं। रोस्ताए आन्हा नजदीक जंगल است, रोस्ताए आन्हा, आन्हा रोस्ता यानी गाँव, रोस्ताए आन्हा उनका गाँव, नजदीक जंगल است, जंगल के नजदीक है। साथ देते रहिए, बोलते रहिए, लगे कि मैं कहानी सुना रहा हूं या कुछ बात कह रहा हूं और आप तक वो बात पहुंच रही है। ऐसा ना हो कि मैं सुनाते सुनाते आप लोग सो गए और मैं पढ़ता रह गया। मोहम्मद दो बरादरों ये खाहर दारात, मोहम्मद दो बरादरों ये खाहर दारात, मोहम्मद दो भाई और एक बहन रखता है। ऊ व बरादरे कूचिकश मेहदी, ऊ व बरादरे कूचिकश मेहदी, वो और उसका छोटा भाई मेहदी हर रोज रोजाना बादू चरखे साइकिल से बेमदरसे मीरावांद, मदरसे जाते हैं। वो सात दवाजदे जोहर और दोपहर 12 बजे बाहम बेखाने में आयान, बाहम यानी एक साथ, बेखाने में आयान घर आते हैं। खाने आन्हा बुजुर्ग است, उनका घर बड़ा है। दर हयात खाने शान, उनके घर के सहन में दरख्त है मीवे, फलों के दरख्त, गुलहाय रंगारंग रंग बिरंगे फूल, बुपलमून यानी तुर्की बर्ड, उर्दाक बत्तख, मोर, मुर्गी, खरूस, मुर्गा, वद्दह जूजे जीबा, और 10 खूबसूरत चूजे हैं मौजूद हैं। आप समझ रहे हैं क्या मतलब हुआ इसका? भले क्या ये जो खूबसूरत है ना, आप लोग समझ रहे हैं नहीं? जी आगा। ये सिफत है सबकी, इसकी भी सिफत है ये, इसकी भी, इसकी भी, इसकी भी। आपको याद है किसी भी जबान में अगर किसी चीज की तकरार हो तो आदमी उकता जाता है। तो अगर आप कहते हैं बू कलामून जीबा, उर्दा के जीबा, मुर्गे जीबा, खुरूस जीबा, बेजूजे जीबा वजूदारत, खूबसूरत टर्की बर्ड, खूबसूरत बत्ता, खूबसूरत मुर्गा, खूबसूरत मुर्गी, 10 खूबसूरत बच्चे चूजे मौजूद हैं, तो खूबसूरत खूबसूरत इतने उकता जाते हैं। इसलिए ये इस तरीके से करते हैं कि अगर बहुत सी चीजें हों और उनकी सिफत एक हो तो सबको जिक्र करने के बाद आखिर में सिफत जिक्र कर देते हैं। कैसे? जैसे इन्होंने किया बुकलामून उर्दात, यानी बुकलामून उर्दात टर्की बर्ड, यानी तर्जुमा कैसे होगा? तर्जुमा कैसे होगा? उसके घर के सहन में फलों के दरख्त, रंग बिरंगे फूल और खूबसूरत टर्की बर्ड, बत्तख, मुर्गी, मुर्गा, 10 जूजे मौजूद हैं। ये खूबसूरत इन सब की सिफत है। देखिए जी, जी भले आगा। एक चूजे के लिए क्या बोलेंगे? जेब। एक चूजे के लिए हाँ तो अगर सब मिला के बोले ना, जेबा वजूदारन, ये सबको मिला के बोले आए सब लोग। हाँ, यानी खूबसूरत टर्की बर्ड, बत्तख, मुर्गी, मुर्गा, 10 जूजे मौजूद हैं। भले आगा। और खाली एक के लिए बोला जाए, एक के लिए ऐसा बोलते हैं जूजे जीबा, ऐसे किया जाता है बुकलामून उर्दा को खुरूस व दह जूजे जीबा वजूदारत। इस तरीके से भी कह सकते हैं, एक की भी सिफत का तर्जुमा कर सकते हैं, 10 खूबसूरत चूजे। बीशतर मर्दुम रोस्ता,
بیشتر یعنی اکثر، مردم روستا گاؤں کے لوگ، دیکھیے مردم روستا مضاف مضافل ہے، گاؤں کے اکثر لوگ کشاورز و دامداران، کسان اور کیا ہے غلبان ہیں. پدر محمد ہم کشاورز است، محمد کے پاپا بھی کسان ہیں. وہ ایک باغ کوچیک، وہ ایک چھوٹا باغ، وہ ایک مزرعہ بزرگ اور ایک بڑا کھیت، مزرعہ بزرگ گندم و ذرت دارد، اور ایک گیہوں اور بھٹے کا بڑا کھیت رکھتے ہیں. وہ ہر روز صبح، وہ روزانہ صبح برائے کار کردن بے مزرعہ و باغش، اپنے دیکھیے باغش اپنے باغ میں، تو یہ اپنے کا ترجمہ مزرعے کے ساتھ بھی لگے گا. کیوں؟ ورنہ اگر آپ کہتے ہیں کار کردن بے مزرعش و باغش تو دو تکرار ہو جاتی شین کی، اس لیے ایک میں. وہ ہر روز صبح، روزانہ صبح برائے کار کردن بے مزرعہ و باغش، اپنے باغ اور کھیت میں کام کرنے کے لیے میراوات جاتے ہیں. وہ غروب بخانے میں آیات، اور غروب کے وقت گھر آتے ہیں. متوجہ شدید؟ بلے آقا. مادر محمد خاندار است، محمد کی ممی ہاؤس لیڈی ہیں، یعنی گھر والی ہیں. وہ خواہر زہرا خیاط است، اور اس کی بہن زہرا ٹیلر ہے. وہ برائے خانمائے روستا، وہ کون؟ اس کی بہن زہرا برائے خانمائے روستا گاؤں کی عورتوں کے لیے لباس ہے زیبا، خوبصورت لباس میں دوزہ سیتی ہے. محمد ایک برادر بزرگ ہم دارد، محمد ایک بڑا بھائی بھی رکھتا ہے. برادر بزرگاش، اس کا بڑا بھائی جواد در شہر زندگی میں کنت، شہر میں رہتا ہے. وہ نقاش است، وہ پینٹر ہے. وہ در و دیوار خانہ ہا، ادارے ہا، مدرسے ہا وغیرہ را رنگ میں زند. وہ اسکولوں، آفیسز اور گھروں کے در و دیوار پر پینٹ کرتا ہے. محمد و مہدی، محمد اور مہدی علاوہ بر درس خواندن، درس پڑھنے کے علاوہ، پڑھائی کے علاوہ، گاہی بے مزرعہ و باغش می روان، کبھی کبھی وہ باغ اور کھیت پہ بھی جاتے ہیں. وہ پدر شان کو مکمی کنند، اور اپنے پاپا کی مدد کرتے ہیں. متوجہ شدید؟ ہمیں یہ شما بلے آقا. یہ کی خوب. گل زہرا خوب ہستی، بلے آقا. لطفاً پاسخ دہید، برائے مہربانی جواب دیجئے. درس صحیح ہے سوال. بیشتر مردم روستا چکارے اند؟ بیشترے نہیں، میں بار بار بتا رہا ہوں اور آپ پھر بیشتر مردم روستا چکارے اند. بیشتر مردم روستا کشاورز و دامدارند، کشاورز و نگاہ کنید، بیشتر مردم روستا کشاورز و دامدارند. کیا ترجمہ ہے اس سوال کا؟ گاؤں کے اکثر لوگ کیا کرتے، کیا ہیں؟ گاؤں کے اکثر لوگ کسان اور غلبان ہیں. گل زہرا 2، پدر محمد ہر روز شکار می کند. پدر محمد ہر روز صبح برائے کار کردن در مزرعہ و باغش می رواد. محمد کے پاپا روزانہ کیا کرتے ہیں؟ محمد کے پاپا روز صبح کو اپنے باغ اور کھیت میں کام کرنے کے لیے جاتے ہیں. وہ غروب بخانے میں برمی آیت. پدر محمد، سب لوگ سمجھ رہے ہیں نا سوال اور جواب؟ پدر محمد ہر روز شکار می کند. محمد کے پاپا روزانہ کیا کرتے ہیں؟ پدر محمد ہر روز صبح برائے کار کردن، کجاست ان جواب؟ اینجا نگاہ میکنید. پدر محمد ہر روز صبح برائے کار کردن به مزرعه و باغش میرود. خیلی خوب. سه که میخوانه باقی زهرا زیشان شماره 3 شما جواب بدید. محمد و مهدی علاوه بر درس خواندن چیکار؟ محمد و مهدی علاوه بر درس خواندن چیکار میکنند؟ محمد اور مہدی پڑھائی کے علاوہ اور کیا کرتے ہیں؟ زہرا زیشان ہستی؟ بله شما بفرمایید محمد و مہدی علاوه بر درس خواندن چیکار میکنند؟ محمد اور مہدی پڑھائی کے علاوہ اور کیا کرتے ہیں؟ بلے شما شاید مشغول ہستی. گاہی والے محمد و مہدی علاوه بر درس خواندن گاهی به مزرعه و باغ میروند و به پدرشان کمک میکنند. کائنات فاطمه شماره 4 در حیات خانه آنها ان کے گھر کے صحن میں 6 حیوان ہائی وجود دارد. کون کون سے حیوان جانور موجود ہیں؟
در حیات آنها در بقلمون حیات خانه آنها بوقلمون اردک مور خروس و ده جوجه زیبا وجود دارد. بله جواب بدید. در حیات در حیات خانه آنها در حیات خانه آنها بله بقلمون بوقلمون درختهای میوه نه درخت پھلوں کے درخت سبھی کے درخت ہے میوے حیوان نہیں ہے جانور نہیں ہے. چھ حیوان ہے وجود دارد. در حیات خانہ آنا 6 حیوان ہے وجود دارد. ان کے گھر کے صحن میں کون کون سے جانور ہیں؟ آقا بوقلمون ادرک بله در حیات خرگوش، خانه مرغ، قلمون اردک مرغ خروس و دهجوجه زیبا وجود دارد. احسن. خب شما بفرمایید سبھی کے برادر بزرگ محمد چکار میکند؟ محمد کا بڑا بھائی کیا کرتا ہے؟ او نقاش است. و در و دیوار خانه ها، اداره ها، مدرسه ها و وغیره را رنگ میزند. خوب نگاہ میکنید. دور نزدیک، یہ نزدیک ہے وہ دور ہے. رنگا رنگ یعنی یہ رہے رنگ برنگے رنگ برنگے. مزرعه یعنی کھیت. نگاہ میکنید. بله آقا. خوب بعد از شما نزهت سکینه خوب هستی شما هستی شما بفرمایید این اسم رنگهای زیر را بگویید. یعنی چی؟ اسم رنگهای زیر را بگویید یعنی کلرز کے نام بله بتائیے. رنگهای زیر نیچے کے رنگوں کے نام بگویید. کہیے این چه رنگ است؟ این چه رنگ است؟ سیاه است. بله نه سیاه است. این بله سیاه و مشکی. مجھے تو گرے سا لگ رہا ہے. نہیں توسی نہیں بلیک ہے آقا. سیاه. این چه رنگی است؟ نارنجی. این توسی است. این چه رنگی است؟ بله این چه رنگ است؟ کریم. این رنگ کریم است. این چه رنگ است؟ بنفش. این زرد است. سیدہ فرحین لطفاً جایگزین کنید. نگاہ میکنید. لطفاً جایگزین کنید. نگاہ کنید. عدل بدل کرنا ہے. دوستام تمیز کردن اتاق غذا پختان یعنی دوستم علاوه بر تمیز کردن اتاق غذا می پزد. میرا دوست کمرے کی صفائی کے علاوہ کھانا بھی پکاتا ہے. ایسے آج جا بجا کرنا ہے آپ کو. ہمیں متوجہ ہستی سب لوگ توجہ ہے. بلے آپ لوگ تھکے ہوئے سے لگتے ہیں سوئے ہوئے لگتے ہیں. نیند آتی ہے اس ٹائم. نہیں آقا. نگاہ کنید. دوستم جایگزین کرنے کا مطلب کیا ہے؟ دیکھیے انہوں نے مثال دے دی ہے. انہوں نے آپ کو ایسے ہی کرنا ہے. دوستم احمد خان. نگاہ کنید. دوستم تمیز کردن اتاق غذا پختان. خوب پتہ ہے آپ کو کیا سکھا رہے ہیں؟ یہ کس چیز کی پریکٹس کرائیں گے؟ علاوہ بر کی. علاوہ بر یعنی اس کے علاوہ اس کام کرنے کے علاوہ یہ کام کرتے ہیں. تو دوستام نگاہ بھی تو نہیں. دوستام آپ بولیے منہا تو کر دیا کیجیے. بله آقا. دوستان علاوہ بری علاوه بر تمیز کردن اتاق غذا می پزد یعنی میرا دوست کمرے کی صفائی کے علاوہ بڑا محنتی ہے بیچارہ. میرا دوست کمرے کی صفائی کے علاوہ کھانا بھی بناتا ہے. کھانا پکاتا ہے. فرمین نوبت شمار. نوبت یعنی نوبت یعنی نوبت شمار. آپ کا ٹرن ہے. آپ کا نمبر ہے. نمبر مطلب کاؤنٹ نہیں. نوبت یعنی ٹرن. کیا بولتے ہیں انگلش میں؟
your turn. ایسے ہی turn. turn. Your turn. بلے your turn. Your turn. فریم your turn. یہ شما جائے گزین کنید. شما جائے گزین کی کنید. ما درس خواندن. درس خواندن. کار کردن. شما جائے گزین کنید. می کنید. فہیم بھلے آقا. بھلے جائے گزین کنید مانند مثال جیسے انہوں نے دی ہے اس طرح سے آپ بھی جائے گزین کیجئے. ماں درس خواندن کار کردن. ماں خانے آگا نہیں آ رہا ہے ہم کو. کیوں نہیں آ رہا؟ میں یہی تو پوچھنا چاہ رہا ہوں. دوستان تمیز کر دے ہوتا غذا پختن. ماں اس کی جگہ آ جائے گا, درس خواندن اس کی جگہ آ جائے گا, کار کردن اس کی جگہ آ جائے گا. کتنا ہارڈ ہے, کتنا ہارڈ ہے. دوستم تمیز علاوے بر تمیز کر دے ہوتا غذا می پزر. دوستم علاوے بر تمیز کر دے ہوتا غذا می پزر. پختن سے بنانا ہے غذا می پزر. اب ماں کر دینا ہے آپ کو. ماں علاوے بر درس خواندن کار ہم می کنیم. ماں علاوے بر درس خواندن کار می کنیم. ہم یہاں پہ کیا تھا, میرا دوست کمرے کی صفائی کے علاوہ کھانا پکاتا ہے. اس کا معنی کیا ہو جائے گا؟ ماں علاوے بر درس خواندن کار می کنیم. ہم پڑھائی کے علاوہ کام کرتے ہیں, کام بھی کرتے ہیں. اتنا آسان ہے. خیلی رہا تھے فرہیم. چلا شما توجہ نہیں کنی. خیلی رہا تھے. کوشش کریں گے بھی. بھلے خوب. سید احمد عسکری اس میں شما اولین بار ہوا تھی, پہلی بار آئے یہاں پہ آپ. خوب. تحسین فاتح میں شما ہستی نوبت شما. بھلے دو شما جائے گزین کنی. دانش آموز ہا. دانش آموز ہا. دانش آموز ہا نوشتن تکلیف. نوشتن تکلیف نقاش کشیدن. بله شما جای گزین کنید. دانش آموزها نوشتن تکلیف نقاشی کشیدن. جای گزین کنید. مشغول هستی؟ بلی آقا راستے میں ہوں. بله جای گزین می کنید. خوب. بلی دانش آموزها علاوه بر نوشتن تکلیف نقاشی میکشند. دانش آموزها متوجہ ہستی. جائے گزین کیسے کرنا ہے؟ دوستان تمیز کرتے ہوتا غذا پختن. دوستان کی جگہ دانش آموزها. علاوے بر تو یہاں رہے گئی. علاوے بر تمیز کرتے ہوتا کی جگہ آ جائے گا یہ دانش آموزها. علاوے بر نوشتن تکلیف نقاشی میکشند. نقاشی بولیے صاحب. نقاشی میکشند. دوستم علاوہ تو کس چیز کی پریکٹس کرا ہے آپ کو یہ؟ علاوہ بر. علاوہ نہیں علاوے. فارسی میں جب بول رہے ہوتی ہے تو پہلے والے کو زیر پڑھتے ہیں. زیر سے پہلے والے کو. دوستم علاوہ بر تمیز کردن ہوتا غذا می پزار. اس کا کیا معنی ہے؟ یعنی یہ کام کرنے کے ساتھ یہ بھی کرتا ہے. دوستم علاوہ بر تمیز کردن ہوتا میرا دوست کمرے کی صفائی کے علاوہ کھانا پکاتا ہے. ماں علاوہ بر درس خواندن کار می کنیم. ہم پڑھائی کے علاوہ کام بھی کرتے ہیں. دانش آموزہ علاوہ بر تکلیف نوشتن نقاشی میکشن. اسٹوڈینٹس ہوم ورک لکھنے کے علاوہ ساتھ نقاشی میکشن پینٹنگ بھی کرتے ہیں. متوجہ شدید؟ آقای کاشف هستی؟ آقای کاشف نه نیستن. آقای حسن مهدی سلام. شما خوب هستی؟ بله. الان کی جایگزین میکنه بگویید. زود بگید.
خوب سبھی کے شما جائے گزین کنی شمارے سے پہلے خواہ حرام لباس دوختن اس کا لاسٹ والا چینج کرنا ہے نا. خواہ وہ حرام نہیں کرنا. لباس دوختن دوستان لباس خواہ حرام لباس حرم دوختن علاوہ بر حرم علاوہ بر لباس دوستان خواہ حرام لباس دوختن لباس دوختن خواہ حرام علاوہ بر لباس دوختن مطالعه میکند. مطالعه میکند. خواہ حرام علاوه بر لباس دوختن مطالعه میکند. شماره 4 سکینه شما جای گزین کنید. نجارها ساختن در و پنجره ساختن در و پنجره در و پنجره میز ساختن. بله شما جای گزین کنید. نجارہ علاوہ بر ساختن در و پنجره می سازن ساختن کا مضارع سازن می سازن. نجارها علاوه بر ساختن در و پنجره میز می سازن. معنی چی میشه؟ معنی کیا ہوں گے؟ کارپینٹرز کھڑکی اور دروازے بنانے کے علاوہ میز ٹیبل بھی بناتے ہیں. متوجہ شدید؟ فرحین علام متوجہ شدید؟ زہرا ذیشان آل زہرا بن زہرا راحت شد آسان ہو گیا. یہ 4 جملے کی پریکٹس کس لیے کرائیے؟ تاکہ آپ یہ سیکھ جائیں. کیا سیکھ جائیں؟ علاوہ بر سیکھ جائیں. اب آپ سے میں اگر آپ سے آ کے سوال اس طریقے سے نہیں ایک نئے طریقے سے کر لوں پیٹرن یاد رہنا چاہیے. میں آپ سے پوچھ لوں آل زہرا شما علاوه بر درس خواندن چکار میکنی؟ شما علاوه بر درس خواندن چکار میکنی؟ آپ پڑھائی کے علاوہ کیا کرتی ہیں؟ تو آپ کہیں من علاوه بر درس خواندن لباس هم میدوزم کپڑے بھی سیتی ہوں. مثلا من علاوه بر درس خواندن تکلیف هم مینویسم. من علاوه بر درس خواندن درس هم میدهم میں پڑھائی کے ساتھ ساتھ پڑھاتی بھی ہوں. سمجھ گئے علاوه بر کی پریکٹس؟ بلے آقا. علاوہ بر کی پریکٹس دیئے. اب ایک اور تمرین ہے وہ بھی جائے گزین کی ہے. نگاہ کیجئے وہ اس کا نیا پیٹرن ہے. طلب انکلاس اہل افریقہ طلب بہبا غیب طاہر سلام خوب ہستی شما. وعلیکم السلام آقا. بڑی محنت کیا ہے جوائن ہونے کے لیے. موبائل خوب شد. بله من خوبم. شما خوبی؟ موبایل خوب شد. موبایل خوب نیست. بڑی محنت مشکل است. خیلی خراب شد. نہیں موبائل میں خرابی نہیں آگا. بله یہ لنک اوپن ہونے پرابلم آ رہی. باقی سارے کام موبائل پہ ہو رہے ہیں. تو پھر اسی لنک کے ساتھ کیا پرابلم ہے یہ اور آپ ہی کے ساتھ کیوں ہے یہ سمجھ نہیں آ رہا. دوسرا یہ کہ دیکھیں لاسٹ میں اس وقت جوائنٹ ہوئے کب خوب خیریت آگا الحمدللہ وہ بھی آگا خوب ہمیں متوجہ ہستی ہمیں متوجہ ہستی. ابھی کائی کی پریکٹس کرائی علاوہ بر کی. علاوہ بر درس میں آیا تھا نا کہ محمد علاوہ بر درس خان محمد و مہدی علاوہ بر درس خاندان محمد اور مہدی پڑھائی کے علاوہ کھیت اور باغ میں بھی جاتے ہیں اور باپ کی مدد کرتے ہیں. تو علاوہ بر کی پریکٹس ایک لفظ اور آیا تھا اس میں. کیا آیا تھا؟ بیشتر مردم روستا کشاورز و دامداران. گاؤں کے اکثر لوگ کسان اور دلہبان ہوتے ہیں اور یہاں پر بیشتر کی پریکٹس کرا رہے ہیں. دیکھیے طلب انکلاس اہل افریقہ بیشتر بھلے بیشتر طلب آپ نے کیا لکھا؟ بیشتر مردوں میں بیشتر طلب ہے. آپ ایک چیز یاد رکھنا کیا جب بیشتر آتا ہے نا اکثر غور کیجیے جب یہ بیشتر لفظ آتا ہے سن رہے ہیں بلے آقا اس کے بعد جمع آتا ہے. آپ کیا کہتے ہیں؟ گاؤں کے اکثر لوگ تو جمع آئے گا. بیشتر طلبہ انکلاس بیشتر طلبہ انکلاس یعنی اس
क्लास के अक्सर स्टूडेंट्स, इस क्लास के अक्सर स्टूडेंट्स अहले अफ्रीका हस्तन, अहले अफ्रीका, अफ्रीका नहीं ये क्या कहते हैं भारतीय में, अफ्रीका। बड़े बीस्तर तलब है ये क्लास अहले अफ्रीका हस्तन, इस क्लास के अक्सर स्टूडेंट्स अहले अफ्रीका हस्तन, अफ्रीका के हैं। लेकिन यहाँ ऐसा नहीं है, यहाँ पे कहेंगे बीस्तर तलब है ये क्लास अहले उत्तर प्रदेश हस्तन, मसलन अहले उत्तर प्रदेश हस्तन यूपी के हैं, ऐसा ही है अक्सर। भले अब ये जायगुज़ीन करना है, गुले से आले सहरा शुमा जायगुज़ीन पुनीत, ऐसा पैटर्न देख लिया आपने। तलबे इन क्लास अहले अफ्रीका, इस्तेमाल है बीस्तर का, ये याद रखना बीस्तर के बाद वर्ड जमा आता है, बीस्तर तलब है ये क्लास अहले अफ्रीका हस्तन। अब आपको जायगुज़ीन करना है, दानिशजू आन क्लास लागर, दानिशजू आन क्लास खेली राहत, खेली राहत, खेली राहत यानी बहुत आसान, बहुत आसान। भले बेखानी जायगुज़ीन पुनीत आले सहरा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बीस्तर दानिशजू आनहा। अभी कहा मैंने बीस्तर के बाद जमा आता है दानिशजूहा, दानिशजूहा ये आन क्लास। अभी कहा मैंने इतनी देर तक यही कहता रहा मैं कि बीस्तर के बाद जमा वर्ड आता है, बीस्तर, बीस्तर, बेशतर दानिश जूहाई, दानिश जू हाये आन क्लास, ऑन क्लास लागर, लागर हस्तन, हस्तन हटा लिखा नहीं था। भले बीस्तर तलब है ये क्लास अहले अफ्रीका हस्तन, इस क्लास के अक्सर स्टूडेंट्स अफ्रीका के हैं। अब आपको करना है दानिशजू आन क्लास लागर, बीस्तर दानिशजू ये आन क्लास लागर हस्तन। क्या तर्जुमा होगा? उस क्लास के अक्सर स्टूडेंट्स दुबले हैं, दुबले हैं, पतले हैं, थिन हैं, ठीक है। बीस्तर देखिए याद रखना, बीस्तर के बाद जमा आते हैं, जमा वर्ड आएगा। भले इसलिए वहां पे आप कहें वहां पे तो मर्दुम आया, मर्दुम नहीं आया, मर्दुम खुद जमा है, जमा को बीस्तर दानिशजू आन क्लास लागर हस्तन, लागर हस्तन। खूब आगे मुताहिर शुमा जाए मुतवज्जिह शुदीद इन पैटर्न, मिसाल समझ में आ गया मुताहिर? भले आगे भले शुमा जायगुज़ीन कुनीत, अलान जैसे इन्होंने कहा है ऐसे ही आप भी जायगुज़ीन कीजिए। भले मैं फरमाइए, शिजनी भी कुछ कह रहे हैं आप? आगा भले मैं फरमाइए। अभी ये पूरा क्लास समझ नहीं पाए ना अगर, तो इसलिए थोड़ा मुश्किल हो जाएगा। नहीं क्लास ना समझिए, यही समझिए बस काफी है। तलाबे एक क्लास अहले अफ्रीका, बीस्तर इन्होंने मिसाल खुद दे दी ना, बीस्तर तलाबे ये एक क्लास अहले अफ्रीका हस्तन। इतनी सी बात है, अपने ये थोड़ा है कि आपने पढ़ा नहीं पढ़ा, ये तो जिसने कभी नहीं पढ़ा उसे भी अगर इतना बताया जाए तो वो भी कर लेगा ये काम। तलाबे एक क्लास अहले अफ्रीका, बीस्तर तलाबे ये एक क्लास, बस बीस्तर के बाद तलाबे को जमा कर दीजिए, बीस्तर तलाबे ये एक क्लास अहले अफ्रीका हस्तन। ऐसे इन्होंने किया दानिशजू आन क्लास लागर, बीस्तर दानिशजू आन क्लास लागर हस्तन। आपको ये करना बीस्तर पिरान है मन रंगीन हस्तन, भले मन रंगीन हस्त नहीं, बीस्तर पिराहन है मन रंगी हस्त, बीस्तर पिराहन ये मान यानी मेरे अक्सर शर्ट्स या लिबास, मेरी अक्सर शर्ट्स या मेरे अक्सर कुर्ता, या लड़की है तो मेरे अक्सर टॉप्स यानी रंगीन है। खेली राहत है मुताहिद, खेली राहत, इसके लिए नहीं है कि दर्स पढ़ा या नहीं पढ़ा, खेली राहत। बस एक मिसाल समझ में आ जाए ऊपर वाली तो सब आसान है। देखिए
کہ انہوں نے جس طریقے سے کیا ایسے ہی آپ کو کرنا ہے. خوب. زہرا زیشان شما جایگزین میکنی؟ زہرا زیشان بله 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 بله. خانوم روستا خانوم روستا روستا خانه‌دار. بله شما جایگزین کنید. بیشتر خانم ها روستا خانوم های روستا کیونکہ ہا کے آخر میں کیا ہے؟ ہا کے آخر میں کیا ہے؟ الف. اور الف جب ہو تو اضافت کی نشانی کیا آتی ہے؟ یا بیشتر خانوم های روستا. اس کا مطلب یہ ہوا کہ بیشتر کے بعد جمع آئے گا اور جمع ہے تو اضافت ہوگی تو وہاں پر اضافت کی نشانی یا ہوگی کیونکہ جمع میں ہا آتا ہے ہا ہے الف اس لیے. تو بیشتر خانوم های روستا خانه‌دار هستند یعنی گاؤں کی اکثر لیڈیز ہاؤس لیڈی ہیں وائف ہے ہاؤس وائف ہیں ہاؤس لیڈی ہیں. ٹھیک ہے. کائنات فاطمه شما هم جایگزین کنید. مردم ایران جوان مردم بیشتر مردم های ایران جوان هستند. بیشتر مردم های ایران جوان هستند. ایران کے اکثر لوگ جوان. سب لوگ متوجہ ہو رہے ہیں نہیں یا بس سر پہ سے بونس ہو کے گزر رہی ہے؟ یا تو زیادہ آسان ہے اس لیے خاموشی تاری ہے یا سمجھ میں نہیں آ رہا اس لیے خاموشی تاری ہے. کون سا مطلب ہے اس میں سے بتائیے؟ سمجھ میں آ رہا ہے. پہلا والا یعنی سمجھ میں نہیں آ رہا آ رہا ہے. ایک جا بجا اور کرنا ہے. پردے کلاس سفید آبی پردے کلاس سفید آبی. 10-7 ہو گیا. بس یہ بس آخری وہ ہے بس ایک وہ ہے ورنہ درس تمام رہ جائے گا. درس ختم ہو رہا ہے بس یہ ایک جاگزین اور ہے بس. پردے کلاس سفید آبی پردے کلاس کون جاگزین کرے گا؟ کون؟ کائنات. بھلے پہلے میں مثال تو دے دوں. پردے کلاس سفید آبی بھلے پردے کلاس ماں پردے کلاس ماں سفید نیست آبیست. آگے سب پردے کلاس سفید آبی پردے کلاس ماں سفید نیست آبیست. مثال سمجھ میں آ گئی؟ پیٹرن آگے مطاہر سبھی کے سکینے تحصیل فاتح میں پیٹرن سمجھ میں آ گیا؟ کیسے جائگزین کرنا ہے؟ پردے کلاس ماں سفید نیست آبیست. الان جائگزین کنید. یہ منہ برادران سفید سیاه جایگزین کنید. موی برادران بله. موی برادران میرے بھائی کے پاس سفید نیست سیاه سفید نیست سیاه. خیلی راحت آسان ہے. پیٹرن دیکھ لیے. پردہ کلاس ما سفید نیست آبیست. موی برادرم سفید نیست سیاه. غذا پدر بزرگم غذا پدر بزرگم کم زیادہ جایگزین کنید. غذائے پدر بزرگم غذائے بولیے سب بولیے اب. غذائے پدر بزرگم زیادہ. مانا کیا ہوگے؟ میرے دادا کا کھانا راحت خیلی راحت سے لام اتاقمان لام اتاقمان زرد سفید زرد
دیکھیے اب تھوڑا تھوڑا کر کے دیکھیے، اب یہ ہر درس میں 2-2-3-3 اس طریقے کی جائے گزین کا مسئلہ آتا ہے، اور آپ ہر درس میں اجنبی سے بنے، کچھ لوگ جیسے ہوتے ہیں آپ اجنبی نہ بنے، ان کی پریکٹس کیجئے، اسی طریقے کی 3 سے 4 پریکٹس تو ہر درس میں آتی ہیں۔ بلے لام پہ اتاقمان، میرے کمرے کا بلب زرد نیز سفید است، زرد نیز سفید است، گاؤ آنها قهوه‌ای میشکی، گاو آنها قهوه‌ای میشکی. بله جای گزین کنید. گاؤں پہ کھانا گاوے آنها قهوه‌ای نیست، قهوه‌ای نیست میشکی است. 5 یہ خیلی راحت، این خیلی راحت، این تمرین راحت ہے. پنجره فروشگاه کثیف تمیز، پنجره فروشگاه تمیز ہمارے دکاندار اگر میں نے الٹا کر دیا تو کثیف تمیز. بلے پنجرے فروشگاہ کثیف تمیز. بلے دکان کا جو کھڑکی ہے میلی نہیں ہے، صاف ہے. ایک وہ بچہ اس کو تمام کرتے ہیں. کیا ہے اس کے بعد؟ اس کے بعد ایک اور بچتا ہے فروشگاہ بوستان بزرگ پوچھیز. فروشگاہ بوستان بزرگ پوچھیز، یعنی جائے گزین کنید. فروشگاہ یعنی میرے دوست کی دکان بڑی نہیں چھوٹی ہے. میرے دوست کی دکان بڑی نہیں ہے، چھوٹی ہے. متوجہ شدید ہمیں شما نگاہ کنید تو تمام بھی کنید انشاءاللہ. نگاہ بھی فرمائید. خوب نگاہ کنید، جائے گزین کنید. دوستان تمیز کردن ہوتا غذا پختن. یہاں پہ پریکٹس کا ہی کرائی ہے علاوہ بر کی. آپ کو علاوہ بر کی پیٹرن بتا دیا، اس کی پریکٹس آپ کو عام جملوں میں بھی آنی چاہیے. دوستم علاوہ بر تمیز کردن ہوتا غذا می پزد. ماں علاوہ بر درس خواندن، بولتے رہیے، ماں علاوہ بر درس خواندن کار می کنیم. دانش آموز ہاں علاوہ بر تکلیف نوشتن تکلیف نقاشی میکشند. خواهرم علاوه بر لباس دوستان مطالعه میکند. نجارها علاوه بر ساختن در و پنجره بڑھئی کارپینٹرز کھڑکی اور دروازے بنانے کے علاوہ میز بناتے ہیں. طلبے یہاں پہ کہا ہے کہ پریکٹس کرا رہے ہیں بیشتر، اور یہ بتانا چاہ رہے ہیں کہ بیشتر کے بعد جو ورڈ آئے گا وہ جمع آئے گا. بیشتر طلبه های این کلاس اهل افریقا هستند. اب دیکھیے شمارے بیشتر دانشجوهای آن کلاس لاغر هستند. بیشتر پیراهن های من رنگی است. بیشتر خانم های روستا خانه‌دار هستند. گاؤں کی اکثر لیڈیز ہاؤس لیڈیز ہیں. بیشتر مردم های ایران جوان هستند. تو یہاں پر یہ سکھایا، یہاں پر اضافت کی نشانی سکھائی ہے. یا پردہ کلاس ما سفید نیست آبی است، موی برادرم سفید نیست سیاه، غذائے پدر بزرگم کم نیست زیادہ. میرے دادا کا کھانا کم نہیں زیادہ. لام پہ اتار کے من زرد نیست سفید است. میرے کمرے کا جو بلب ہے وہ پیلا نہیں ہے، سفید ہے. گاوے آنہا ان کی گائے قہوہ‌ای نیست مشکی است، کتھائی نہیں ہے، کالی ہے. پنجرے فروشگاہ کثیف نیست تمیز است، یا پنجرے فروشگاہ ما تمیز نیست کثیف نیست تمیز است. فروشگاہ دوستان بزرگ نیست پوچھی کا. سمجھ میں آ گئی یہ تینوں پریکٹس آپ کو؟
चलिए भले इंशाल्लाह दर्स हफ्तूम कल को छठे दर्स जो अभी हमने पढ़ा है इसकी किताब कार हल कर लाइएगा। वसल्लल्लाहु अला मुहम्मदिन व आलिहि ताहिरीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद।